بسم اللہ الرحمن الرحیم۔ دوستو، کمال محبتاں۔ میں ہک مشاعرہ پڑھ کے لما سفر کر کے آیا، لیکن اتھے میݙا آوݨ اس توں ضروری ہئی، کیونکہ جس بندے نال ساݙی وفا دا ہک سلسلہ ہئی، شاہنواز ارشد صاحب اور خان نجیب اللہ خان صاحب، اور واقعی ہک اس ڳل دی واقعی کلیپنگ بݨدی ہے کہ کتنے مشاعرے ہو ڳئے، کسے نہ کسے جا تے کسے نہ کسے خاص طور تے مہمان گرامی نوں ونڄݨا پوندا۔ دو بڑے لوگ ٻیٹھے ہن، انہاں دو بڑے بندے واسطے تاڑی ہونی چاہیدی، بڑے جگرے والے لوگ ٻیٹھے ہن۔ خان عرفان اللہ خان صاحب اور ڈاکٹر اظہر ڈھانڈا صاحب، سارے شعراء کرام کوں اجازت گھن کے نا ہک دو شعر۔ سچ لکھدیاں راز اندازہ ہائی، چودھار مخالف ہوسن۔ جناب ملک اسد صاحب، ملک وقاص صاحب، سچ لکھدیاں راز اندازہ ہائی، چودھار مخالف ہوسن۔ جیندا خطرے اچ مستقبل ہوسی، کردار مخالف ہوسن۔ میرے قلم دی زد اچ آئے ہوئے سب فنکار مخالف ہوسن۔ پر اے ڳل وہم گمان اچ ہی رہی جو میرے یار مخالف ہوسن۔ سلامت رہو۔ بسم اللہ، مہربانی جناب ملک اسد صاحب، قلب عباس صاحب، کمال محبتاں سر جی۔ ہک اور شعر، میں ڳل کیتی شاہنواز ارشد اور ارشد فیملی تے خان فیملی دی وفا دے واسطے ہک شعر کہ قدرت محفوظ محبت نوں مضبوط ایمان اچ کیتا، احساس دا نام عبادت ہے، اعلان جہان اچ کیتا۔ انسان ہو کے ہی ناکام ڳیا، جئیں فرق پہچان اچ کیتا۔ ہک کتے راز وفا کیتی، اللہ ذکر قرآن اچ کیتا۔ ہک کتے راز وفا کیتی، اللہ ذکر قرآن اچ کیتا۔ بھاویں سکیاں نال مقابلہ ہائی۔ ہݨ چونکہ مشاعرہ اینڈ تے ہے، اس واسطے مختصر مختصر شعر۔ بھاویں سکیاں نال مقابلہ ہائی، تیری سنگت دے پہرے نہیں چھوڑے۔ بڑے گہرے رابطے کٹݨے پئے، چھڑے خواب سنہرے نہیں چھوڑے۔ تساں ساݙے پچھے راز معاشرے دی تفریق آلے دائرے نہیں چھوڑے۔ اساں قیمتی قیمتی چھوڑ ݙتن، تساں ایرے غیرے نہیں چھوڑے۔ بسم اللہ، مہربانی، مہربانی خان صاحب۔ بسم اللہ جناب، شکریہ جناب۔ مہربانی چاچا جی، تہاݙے واسطے، تساں ساݙے واسطے ٻیٹھے، اسیں حاضر نوکری جناب۔ میں کوشش کردا۔ کھری کیتی ہے، سوچ کے کیتی ہے، جو تنقید کمینیاں کہیں کرݨی، ناجائز خوشامد سکھی نہیں، تائیں آندی نہیں یہیں یہیں کرݨی۔ سانوں پیر ضمیر دا تھاپڑا ہے، ڳل راز میدان اچ پھئیں کرݨی، جیندی بݨدی ہے عزت بسم اللہ، جیندی نہیں بݨدی اوندی نہیں کرݨی۔ بسم اللہ خان صاحب، جیندی بݨدی، بسم اللہ، مہربانی۔ شعر اگر دوبارہ حکم ہے تو سارے کلیپنگ کرو بھائی جناب۔ بھائی نیئر صاحب دے حکم شعر دوبارہ۔ کھری کیتی ہے، سوچ کے کیتی ہے، جو تنقید کمینیاں کہیں کرݨی، ناجائز خوشامد سکھی نہیں، تائیں آندی نہیں یہیں یہیں کرݨی۔ سانوں پیر ضمیر دا تھاپڑا ہے، ڳل راز میدان اچ پھئیں کرݨی، جیندی بݨدی عزت بسم اللہ، جیندی نہیں بݨدی اوندی نہیں کرݨی۔ اور اساں خاص معیار دی پوڑیاں توں ذرا ہٹ کے ناں نہیں کڈھیا۔ اساں خاص معیار دی پوڑیاں توں ذرا ہٹ کے ناں نہیں کڈھیا۔ کسے ناں آلے شخص دے پیراں وچ سر سٹ کے ناں نہیں کڈھیا۔ خود محنت کیتی ہے، پر کہیں کݨ کھوہ کھٹ کے ناں نہیں کڈھیا۔ جتی راز گھسا کے ناں کڈھیا، جتی چٹ کے ناں نہیں کڈھیا۔ جتی راز گھسا کے ناں کڈھیا۔ بسم اللہ، سلامت، سلامت رہو۔ جتی راز گھسا کے ناں کڈھیا۔ مہربانی جناب سلطان بھائی۔ جتی راز گھسا کے ناں کڈھیا، جتی چٹ کے ناں نہیں کڈھیا۔ اور کسے دا نال جتی ہوئی بازی دی چڑھتل کجھ دیر دی ہوندی۔ کسے دا نال جتی ہوئی بازی دی چڑھتل کجھ دیر دی ہوندی۔ تاریخ گواہ ہے آخر تے ہر کھیڈ دلیر دی ہوندی۔ تاریخ گواہ ہے۔ کسے دا نال جتی ہوئی بازی دی چڑھتل کجھ دیر دی ہوندی۔ تاریخ گواہ ہے آخر تے ہر کھیڈ دلیر دی ہوندی۔ اور کہیں صورت راز چھٹاکی دی اوقات نہیں سیر دی ہوندی۔ رل ونڄن وی گدڑ تے جنگل تے شاہی وت وی شیر دی ہوندی۔ رل ونڄن وی گدڑ تے جنگل تے شاہی وت وی شیر دی ہوندی۔ اور پڳ خامیاں کدݨ لکا سڳدی۔ پڳ خامیاں کدݨ لکا سڳدی، طرہ اتنا ہی پرد نہیں ہوندا۔ چھڑا قلعیاں دی ملکیت توں کوئی نسلی فرد نہیں ہوندا۔ او بندہ ہی نہیں محسوس جینوں کسے ٻئے دا درد نہیں ہوندا۔ او چھڑی چڑھتل راز نہ ݙٹھی کر، ہر مچھ آلا مرد نہیں ہوندا۔ چھڑی چڑھتل راز نہ ݙٹھی کر، ہر مچھ آلا مرد نہیں ہوندا، اور جݨے بݨدے نہیں، جݨے ڄمدے ہن۔ جݨے بݨدے نہیں، جݨے ڄمدے ہن، اللہ جئیں ایمان چا ݙیوے۔ لڄپال پلیندن لڄ اپݨی، بھاویں لکھ نقصان چا ݙیوے۔ ساری زندگی دا پابند ہوندا ہے، ہک وار زبان چا ݙیوے۔ ساݙے پاسے اس نوں مرد آہدن جیڑھا ڳل تے جان چا ݙیوے۔ اور زنگ لہہ سڳدا ہی، رنگ چڑھ سڳدا ہی۔ زنگ لہہ سڳدا ہی، رنگ چڑھ سڳدا ہی، رنگریز نوں خوش نہیں کیتا۔ زنگ لہہ سڳدا ہی، رنگ چڑھ سڳدا ہی، رنگریز نوں خوش نہیں کیتا۔ جیویں روزے دار دے لب جامے لبریز نوں خوش نہیں کیتا۔ پچھاں رہے ہاں پر کس چمبڑ کے، پچھاں رہے ہاں پر چمبڑ کے کسے تیز نوں خوش نہیں کیتا۔ اوہا راٹھ ہے جس دے پیو ݙاݙے انگریز نوں خوش نہیں کیتا۔ اوہا راٹھ ہے۔ کجھ پہلی پھیٹ تے نس ویندے۔ بسم اللہ، مہربانی۔ او جناب نواب صاحب، بسم اللہ۔ اوہا راٹھ ہے جس دے پیو ݙاݙے انگریز نوں خوش نہیں کیتا۔ اور کجھ پہلی پھیٹ تے نس ویندن، کجھ ݙوجھے دا تائیں لڑدن۔ کجھ پہلی پھیٹ تے نس ویندن، کجھ ݙوجھے دا تائیں لڑدن۔ کجھ دل رکھ ونڄن تاں عقل دی کمزور صلاح تائیں لڑدن۔ کجھ دل رکھ ونڄن تاں عقل دی کمزور صلاح تائیں لڑدن۔ کجھ کل دو چار پچا ویندن، کسے مشکل جا تائیں لڑدن۔ اوہا راز اصیل سݙا سڳدن جیڑھے آخری ساہ تائیں لڑدن۔ اوہا راز اصیل سݙا سڳدن جیڑھے۔ جی جناب نواب شاہد صاحب دی حکم آ ڳیا، اݙے خیر قبلہ۔ کجھ راز اصول ہن زندگی دے، جیندا الٹ ملنگ نہیں کیتا۔ کجھ راز اصول ہن، اصول سݨن خان صاحب۔ کجھ راز اصول ہن زندگی دے، جیندا الٹ ملنگ نہیں کیتا۔ پاہ ہو کے شیر سݙایا نہیں، اوقات نوں رنگ نہیں کیتا۔ پاہ ہو کے شیر سݙایا نہیں، اوقات نوں رنگ نہیں کیتا۔ اور کم ظرف تے تکیہ نہیں رکھیا، بزدل دا سنگ نہیں کیتا۔ کہیں ݙاڈھے نوں سر تے چاڑھیا نہیں، کہیں ہیݨے نوں تنگ نہیں کیتا۔ کہیں ݙاڈھے نوں سر تے چاڑھیا نہیں، کہیں ہیݨے نوں تنگ نہیں کیتا۔ اور شعر ہے کہ جیڑھا ݙیندیاں راز کہیں منگتے دے اعمال نہ تولے او رب ہے۔ جیڑھا ݙیندیاں راز، قلب عباس، جیڑھا ݙیندیاں راز کہیں منگتے دے اعمال نہ تولے او رب ہے۔ نہ طعنہ دے کے تاک ولائے، نہ عیب پھرولے او رب ہے۔ جیندا رزق زمین دی پاتال اچ مخلوق نوں ڳولے او رب ہے۔ بندے ہک در بند کر چھوڑن تاں جیڑھا 100 در کھولے او رب ہے۔ بندے ہک در بند، آخری دو شعر۔ میں ہک بہت متبادل سݨانا۔ بھائی صاحب، میں وہ ذرا نظر، ماحول، بسم اللہ، میرا ملک شبیر کانجن صاحب، شکریہ۔ اچھا جی، میں ہک نا، تھوڑے دن، تھوڑا، ملک صاحب، وہ نظم تھوڑی اتنی میرے مائنڈ ودی ہے۔ مسلماناں دے اُتے، پوری دنیا دے اُتے زوال ہے، بڑی ہک یونیورسل ٹروتھ ہے۔ تے زوال دی کئی وجوہات ہو سکدیاں، لیکن میری اپݨی ہک، میرا ہک سروے یا میرا سمجھ تجزیہ، میری ہک وجہ میری بھی ہے ذہن تے، بھئی اے وجہ ہو سکدی ہے مسلماناں دے زوال دی، ڈھیر وجہ ہن، ہک اے وجہ ہو سکدی ہے کہ کوئی آہدا کسے نوں مشرک، آہدا گستاخ ہے کوئی کسے نوں، کوئی آہدا، گرمانی صاحب، کوئی آہدا کسے نوں مشرک، آہدا گستاخ ہے کوئی کسے نوں۔ کفر دی اکھ اچ ہو برابر، تہاݙی تکلیف نہیں ہوئی کسے نوں۔ کفر دی اکھ اچ ہو برابر، تہاݙی تکلیف نہیں ہوئی کسے نوں۔ کوئی آہدا ہے صلوٰۃ پڑھے بغیر اذان ادھوری ہوندی۔ کوئی آہدا ہے جنازہ پڑھ کے دعا دوبارہ ضروری ہوندی۔ اوکھ اچ اللہ وی یاد آندا ہے، کٹنے چلے، بھوانی تسبیح۔ کوئی آہدا ہے فلانی تسبیح، کوئی آہدا ہے فلانی تسبیح۔ اے سارے مسئلے مسائل ٹھیک ہن، مگر مسائل دا حل وی سݨو۔ تے سݨ کے طارق جمیل دی ڳل، مسعود اظہر دی ڳل وی سݨو، جینوں سمجھ آئی۔ اے سارے مسئلے مسائل ٹھیک ہن، مگر مسائل دا حل وی سݨو۔ تے سݨ کے طارق جمیل دی ڳل، مسعود اظہر دی ڳل وی سݨو۔ جہاد فرض ہے، جہاد فرض ہے، جہاد بھل کے مٹا کے جڳ توں وسارے ویسو۔ صرف مسیتاں چ وڑے رہسو تے وت مسیتاں چ مارے ویسو۔ صرف مسیتاں چ وڑے رہسو تے وت مسیتاں چ مارے ویسو۔ آخری شعر، بہت ہی کامیاب اور خوبصورت مشاعرہ، یقین کرو بڑے دناں توں بعد، روز مشاعرہ پڑھدے ہاں، لیکن دلے والے والیوں، اتنا نظم و ضبط، اتنا اینڈ خوبصورت اینڈ the clipping کرو تے میں آخری شعر پڑھدا ہاں۔ نہیں ملک صاحب، نہیں، میں آخری، نہیں، ایک شعر، اینڈ تے ایک شعر، ملک وقاص دے نام تے شعر جی، سپیشل، کہ ہووے جتنا لڳدا، دشمن دے ہمدرد وکیل نوں نہیں منݨا۔ ہووے جتنا لڳدا، ملک واسطے، ہووے جتنا لڳدا، دشمن دے ہمدرد وکیل نوں نہیں منݨا۔ حالات دے راز، تقاضیاں دی کمزور دلیل نوں نہیں منݨا۔ اے مسئلہ ہے ساݙی غیرت دا، ڈالر دی ڈیل نوں نہیں منݨا۔ ہووے عرب تے یورپ ہک پاسے، اساں اسرائیل نوں نہیں منݨا۔